أمباسادر هاجر إيرترا أب ريبابليك فرنسا وين استمززت أمباسادر هانا سمعون نيسرح ورقتها لبريزيدنت تهاجر فرانسوا أولاند أركبام. أبيت منجستي إليزابث استغيد سنة سرعة أمباسادر هانا نايستهناي ملغتي بريزيدنت سياسة فورك دحر مبصح إيرترا نت فرنسا بقرن أفريقيا زلوان يمرقا تراكم تجنزبو بمحبر نيموداتن قيادن بين كوميشن دوب إيرترا إثيوبيان أبايتا تكبراو نخخون أو حست وجنات تابع اللتان تكبرت بين عنك فازلا إثيوبيا تقاطخم زي جبرا بمملكات أهجراو حقي نخخبر قبوتر انك تقاطخم زقبنا سميرات اللوم أمباسادر هانا سعبا على إيرترا استبين أجدا زي فتحاون زي حجاون كم زخانة بمبرح إيرترا مس فرنسا أبرح حاوي ربح استمركسة شركة تعوز مدنا المدنفع دلوت مهانا أرجعتام. بريزيدنت ريبابليك فرنسا فرانسوا أولاند بوغانو هاجرو أبقرنا أفريقيا كابنا وحوان جميرة هلا وكم زلوا أبقرنا أفريقيا أن سلام مرجعنا مسفان دماء وتوترات أوت بمهلا وتقيسو قدا إيرترا إثيوبيان سلامون حجاونا جباب فتح نخركب دليتا مهانو بمنتر نأمباسادر هانا سمعون تصبون يسرح جزء ثمانيوم. كاب 18 كساب 10 حمله ابصاوا بزقناع شادشاي هاجراو فيستيفال منسياد سيميناراتن استمروتاتن مرئيت مهزو بهلاو مدبات وددراتن مدرن حفشاو فلطتن كمون استفلالي سبورتاو نطفتات تداليم كمزلو هاتي نايتن كوميتيتات غليصوم اتي منسي تقس سيمينارات بحفشا 10 مخانو كابو اتي شوعت اب زوباتات زترف 3 عبيت سيمينارات دما ابصاوا كمزكاد ادمبرتي كوميتي منسي هيلن امين حبيرام زي كازي بستفلالي عود موياتات مصنعتي اكايدوم وراغت نزدالو منسيات بمسرت عمقوت تحزتهم تماميم فولي مدرخ كم دالو لهم مخانو تفليت لهم منسيات بخلنتنهم بقعات نخونو ابز كايد استفلالي سبورتاو نطفتات ابيت تمرتي وارساي كالو كاب كلن ابيات تمرتي كلا درجان كوليجاتن كمون كاب وصاي زمصو منسيات كساتفو مخانوم ابومبر كوميتي سبورت منسي باولوس ولد هايمانوت نيرينا حبيروم ابتياتاون زمناون سبورتاون نطفتات زتقلل ودرات اتليتيكس نخلو بزتاتف منقدي قرب مخانو بتوسخي ارديوم أبزور حتزي أب هاجرنا زركبال على وتكالات تمرتي كم هروم نزتنحا بأما يتوطر منسيات بزتفل عليه معارك كمرأة كنينا اللوام كولج سنفلت تعنا أسمرا بعصر تخلت حملة نشاد شاي جزئي وأبز جورونا من مرأة سنة سرعات 470 شوعة تمهروا بالديجرن دبلومان من مرأة فلات مرقات نيرينا بزهابور إيتو موياوي أبركتو من مفتسام دلونتهم الرجاجيتهم الله برهنا عند مسكال لازاري بومالو ملو تحسو بملكة تبصاب يساب مرؤات كولج سنة فلتت عنا سمرات عنا حبرة سبن مرقات نزكاي زلو تعاري نمعوات موياوي أبركتو أنكوفيو قربات مهلاوم مس إيرينا بزكايد وقالمها تتقليتهم بهزبا أقلقلت عنا بدي كريستا مرقة ميرون محاري أبزها بوريتو اتقاند مستر عوات أبقو عزو تمرتي جيزي خابو قبو وديب كان استوها كعما مفتسا مخانو بمحبار نت بنت عزم هاروم هزبن هاجرن بوفي سرحكو خسوه مخانو مرقاقيتو بقالاي نت حمومات استمرقات سيستر تادلش تولد بوغنا بزنبرا كتور دليت تمرتي أم لايك قولعو نزاقات ما بودهوتات زجيرا ناب عوات كم زوقات طائسة دليت انتولو كلو كم زكا الحبيرا أدر بعت قولعتي حجيك مارك اللغز أفت فرستير مالتي بتعمي كبيد نيرو جن كعواتي عند حريلك نتعلم هكتبت عند حردالي هاسي ديت عواتها لدرجة لين أبزبت يحلهم مالتي بس التماهير يد الله هاسي نهزبين نمنجستين نسدرين مالتيو كابتك قدمنا لعل الدسر حدنا برس لعليك سرح بعت ملو تسفان سيني مالتي بكيميكال لابوراتوري بديغريستا مرات اديام تسفى مريم دما سالا زرخبتو نصاناي تمرت عدل نابز درجه تبصح 5 وقت بمملكات بزقسمتو تمرتي نربح هاجرن حزبن بتوفاينت كتسرحلو مخان هبريها نابز عرزي كعني زغاله انا زبلو بناي حجزناي ولدي بمنجستنا بنص زمهارنان تعدل تتقيمنا ساب درجه ممتحنا يمسكن بتوفاينت كنسرح تستمهرنا له ساب جبر خنوعله مرؤات عبد الله محمود صقاقيلا ميكائيل ساميل جبر سلاسي ميرون سولومونن ابيل جرماين دما ابستمدبو بوتا بقنعنا خغلغلو دلوات مخانو ما نصيروم منغستنا لزي حزبي ناص دمهارنا
أب كحسو مالت نتهزبي بزقبة خنا قلقلو زقبة أقول قلت كركب أبرهو كبابيتات ندلو دما كنحجز متن موت كم زوهد كنقبر بزكالنا مالتي كنت أرينا زي زربا زي بلو كاب كله إن مجلسنا العلو كله تزلع على درجات مرتخنسو جناخ بتروحوا زمهرنا مجلسنا بتعامي مسجنه دلونا ذي ملي بتعاملوا كم عامنا زفقدو مجلسنا بزازنا أبزخنا بوتا بتمدي بيخسرح دلوا الله كل سنة فلتت عنا أسمرا بعصرت حملة نشر شيء جزيو بستفعل على عودة زمهارهم 263 دقنستي زركبهم 477 تمهارو بديكرين دبلومان كم زمن رأي فلات ህዝቢ ኣብ ከባቢኡ ንዘጋጥሞ ሕጽረታት ንምፍታሕ ገንዘቡን ጉልበቱን ኣዋሃሂዱ ዝዓመኑ ንጥፈታት መራያ ናይቲ ኣብ መደባት ልምዓት ዝገብሮ ስታፍ እዩ ነበርቲ ሓውስ ከተማ ዓረዛ ዝጸንሖም ሽግር ዝተማይ ንምፍታሕ ዘካይድዎ ዘለዉ ጻዕርታት ድማ ኣብነት ናይዚ እዩ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ኣብቲ ንኡ ዞባ ገብሪ ህይወት ዮሴፍ ንዘዳለዎ ጸብጻብ ኤልሳ ተስፋ ማርያም ከተቕርቦ እያ ተቐማጦ ሓውስ ከተማ ዓረዛ ዝጸንሖም ሕጽረት ዝተማይ ንምፍታሕ ብዘካይድዎ ዘለዉ ጻዕሪ ምንጭ ማይ ናብ ዘለዎ ሩባቤት እናፈሩ ንዓበይቲ መካይንን ማሽነሪታትን ዝሕልፍ ሓድሽ ጽርግያ ኣብ ምጽራግን ምድልዳል ዝጸንሐ መንገድን ተጸሚዶም ከም ዘለዉ ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሩ ኣመሓዳሪት ሓውስ ከተማ ዓረዛ ወይዘሮ ምልእቲ ተጸጋይ ኣብ ዝሃበቶ ሓበሬታ መንግስቲ ድሕሪ ናጽነት ቀዳምነት ሂቡ ዝሰርሖ ዲጋን ሰብን ጥሪትን ኮይኑ እኳ እንተጸንሐ ብሰንኪ ሕጽረት ዝናብ ግን ትሕዝትኡ ስለ ዘንቆልቆለ ኣብዘን ዝሓለፋ 3 ዓመታት ካብ ዓዲ ግሮቶ ኣስታት 21 ኪሎሜትር ብዝጓረት ናይ ቦጥ ማይ ክሰትዩ ከም ጸንሑ ብምሕባር ኣብ ሩባቤት ብዝተኻየደ መጽናዕቲ ተረኺቡ ዘሎ ምንጭ ማይ ንሕቶ ማይ ዓረዛ ዝምልስ ብምዃኑ ነበርቲ መዓልታዊ እናወፈሩ ኣብ ምስራሕ ጽርግያ ምእካብ እምንን ምኹዓት ዒላን ይነጥፉ ከም ዘለዉ ኣብሪሃም ኣብቲ ሓውስ ከተማ ዝቕመጡ ወነንቲ መካይን እቲ ስራሕ ኣብ ዝሓፀረ ግዜ ንኽውዳእ ብነፃ ኣገልግሎት መጓዓዝያ ክህቡን ከለዉ ኣብቲ ከባቢ ዝርከቡ ኣባላት ህዝባዊ ሰራዊት ድማ ኣብቲ ስራሕ ልዑል ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ዝጠቐሰት ወይዘሮ ምልእተ እቲ ፕሮጀክት ሙሉእ ብሙሉእ ምስ ተዛዘመ ካብቲ ቦታ ናብ ውሽጢ ከተማ ዝኣቱ 5 ኪሎ ሜትር ሻምብቆታት ብምዝርጋሕ ቀረብ ማይታ ከተማ ከም ዝወሓዝ ክግበር ምዃኑ ኣፍሊጣ ነበርቲ ንዝጸንሖም ጸገም ዝተማይ ብምዝካር ዘካይድዎ ዘለዉ ወፈራ ነዚ ዝፈትሕ ብምዃኑ ብልዑል ተወፋይነት ይሳተፉ ከም ዘለዉ ገሊጾም ወነንቲ መካይን ብወገኖም ኣብ ርእሲ እቲ ብመኪኖኦም ዝገብርዎ ዘለዉ ነፃ ኣገልግሎት ብጉልበቶም እውን ይሳተፉ ከም ዘለዉ ክሳብቲ ስራሕ ዝዛዘም ድማ እጃሞም ከበርክቱ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ወለዲ ኣብ ምትሕልላፍ ባህልን ክብርታትን ሕብረተሰብ ዝለዓለ እጃም ስለ ዘለዎም ደቆም ብስነ ምግባር ተማእዚኖም ንኽዓብዩ ዕቱብ ምክትታል ክገብሩ ኣመሓዳሪ ንኡ ዞባ መንደፈራ ኣቶ ኣብርሃም ሓጎስ ምስ ነበርቲ ከተማ መንደፈራ ኣብ ዝገበሮ ርክባ ዘኻኺሩ ኣቶ ኣብርሃም ኣስዒቡ ህዝቢ ሓድነቱ ኣደሊሉን ንቕሓቱ ክባቢሉን ኣብ ህንፀት ሃገር ዘካየዶ ዘሎ ፍሪ ናብ መንእስያት ዘመሓላልፎ መልእኽቲ ቀሊል ከም ዘይኮነ ብምጥቃስ ወለዲ ኣብዚ መዳይ እዚ ብዕቱብ ክሰርሑ ተላብዩ ሃገር ንምህናጽን ንምብልጻግን ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑ ዝጠቐሰ ኣቶ ኣብርሃም ሓጎስ ኣብ መወዳእታ ነፍሲ ወከፍ ዜጋ ኣበርክትኡ ከዛይዳ ዘኻኺሩ ኣብቲ ኣጋጣሚ ጽምብል ናጽነት ንምምዕራግ ትካላቶምን ኮማዊ ዳሳትን ንዘወቀቡ ወረቐት ምስክር ተዋሂቡ ነበርቲ ዓዲ ሃኪን ዞባ ላዕላይ ጋሽ ኣብ ከባቢኦም ንዝርከቡ ስድራ ስዋኣት ንምሕጋዝ ከካይድዎ ንዝጸንሑ ኣበርክቶ ክደፍኡሉ ምዃኖም ብምሕባር ልዕሊ 26500 ናፋ ከም ዘዋፅኡን ከም ዝዓደሉን ሓቢሮም ንሳቶም ኣብ ሓበሬቶም ስድራ ስዋኣት ምሕጋዝ ኣብ ውስን ወቕቲ ዝድረት ዕማም ከም ዘይኮነ ብምጥቃስ ሙሉእ ዓመት ኣብ ኩሎም ማሕበራዊ ንጥፈታቶም ከም ዝዋስኡን ብዝተወደበ መልክዕ ከም ዝቕጽልዎም ኣረጋጊጾም ኣመሓዳሪት ምምሕዳር ከባቢ ዓዲ ሃኪን ወይዘሮ ዓይኖም ኣብርሃም እቲ ኣበርክቶ መቐጸልታ ናይቲ በብእዋኑ ክካየድ ዝጸንሐ ምድግጋፍ ከም ዝኾነ ብምሕባር ነፍሲ ወከፍ ዜጋ ስድራ ስዋኣት ንምሕጋዝ ዝገብሮ ንጥፈት ግቡእ ምዃኑ ተገንዚቡ ብትካት ከም ዘሰላሰሉ ኣብሪሃም ሓገዝ ካብ ዝተገብረሎም ስድራ ስዋኣት ብወገኖም ብህዝብን መንግስትን ዝግበረሎም ዘሎ ደገፍ ኣብ ልዕሊ ሰማዕታት ንዘሎ ኣኽብሮት ዘንጽር ምዃኑ ገሊጾም ሃገራዊ ፌደሬሽን አትሌቲክስ ኤርትራ ዓመታዊ ዝሰርዖ ሃገራዊ ውድድር ጉያ ጎቦ 2014 ናይ ክልቲኡ ጾታ ብ12 ሐምለ ኣብ ዞባ ማእከል ከባቢ ጉልዑ ተኻይዱ
ኣብቲ ፈታኒ ዓቐብን ቁልቁልን ዘጠቓለለ ናይ መንእስያትን ዓበይትን ውድድር ብደረጃ ዓለም ሱሙያት ዝኾኑ ኣትሌት ፔትሮ ማሞ፣ ኣዘርያ ተኽላይ፣ ኣብርሃም ኪዳንን ካልኦትን ዝርከቦም ካብ ዞባታት ማእከል ደቡብን ጋሽ ባርካን ከምኡውን ሚኒስትር ምክልኻል ዝተዋፅኡ ኣትሌታት ተሳቲፎም 6 ኪሎ ሜትር ኣብ ሸፈነ ናይ ጁኒየር ደቂ ኣንስትዮ ውድድር ኣትሌታት ሕብረት በርሀ ካብ ዞባ ደቡብ፣ ፋኑስ ኣለም ካብ ዞባ ደቡብ፣ ሉቺያ ሰጊድ ካብ ዞባ ማእከል ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ክወፃ እንከለዋ 8 ኪሎ ሜትር ኣብ ሸፈነ ናይ ሲኒየር ውድድር ድማ ኣትሌታት ዞባ ደቡብ ኣድያም ኣብርሃም፣ ለምለም ተወልደ ብርሃንን ንጽሃ ንጉሰን ተኸታቲለን ብምእታው ድሙቕ ዓወታ መዝጊበን ኣብ ናይ ደቂ ተባዕትዮ 8 ኪሎ ሜትር ሸፈነ ናይ ጁኒየር ውድድር ድማ ቀዳማይ ኣሮን ክፍለ ካብ ዞባ ማእከል፣ ካልኣይ ዘርኦም በራኺ ካብ ዞባ ማእከል፣ ሳልሳይ ድማ ጎይቶም ሃይለ ካብ ዞባ ጋሽ ባርካ ክወፁ እንከለዉ ኣብ ናይ 12 ኪሎ ሜትር ናይ ሲኒየር ውድድር ፔትሮ ማሞ፣ ኣብርሃም ኪዳንን ፍረዝግት ጸጋይን ካብ ሚኒስትሪ ምክልኻል ከም ዝተዓወቱ ህዝባዊ ርክባት ኮሚሽን ስፖርት ሓቢሩ ብድምር ውጽኢት ናይ ጋንታ ኸኣ ካብ ጁኒየር ደቂ ተባዕትዮ ዞባ ማእከል ካብ ሲኒየር ድማ ኣትሌታት ሚኒስትሪ ምክልኻል ተሸለምቲ ዋንጫ ኮይኖም